سەر کەهرەبێ بێ، ئەگەر کەهرەبە بۆش بیت ئەم دوو بیستۆن سێ بیستۆن ئەم دوو دی ئۆف داین و گەل ئەوێ سوندۆش هەندێکی بخۆ باردا دوو مانە عگوت باردا ئێک دوو دی ئۆف داین ئەو الحمدلله بە بۆشە بیر خۆ دێ گەڕەکێت های خۆ زورن والله هەندی بێژە یعنی نا دا نا 20 نا 40 نا 50 زۆر بیرێت های ئۆغڵەبە عالەمێ یعنی ئۆغڵەبە دزی بەرێدم بدیمای زور زوری بە یعنی وەکی درێدم تەجاوز بەرهەم برنج و بیستۆنن. بامیاتکان، برنجتکان، تەماتاتکان، بیستانتکان، کورتوباتکان، پیوازاتکان. خودم هایک مساعدە یەک دوتکان کێ ئەودی بوو گەڵک تینی بوو دەبێشتی هەر ئۆفدا ئۆڤە زورە چ مشکلە مەسە ئۆڤە نینە الحمدلله. داوات زایده ما اول ندیدیم کاملا. که سرایە هەر جۆرەیەک ئاو دەد ئاوامەش یا باشە وەک ببژنی خراپ نییە نوکە بەس بۆ برنجە و چتو یا کێمە بۆ برنجە ڕاستی تەدبن لەگەڵ مەسەلە ئەم گەڵە جۆرە قەمێتە غورەگی بکەی ئاوامە تێری نەکات خەر زیراعەتە هەرێ سەواوەیە خودێ بەری نوکە معاش شێتر بوو بەس نوکە معاش چ نینە ئیجا خورە بەری خودە فەلاحەت نوکە مامۆستا ڕاتبیانەت مەجبورت بەر خودە دە فەلاحەتیە دە فەلاحەتیە کە ئاوا بیرێ گەڵە خوشتراییەمە نوکە سۆراتیەوەی من فاترە شەکت بێژە ندی بچی ئەوە ماڵ قەمێ هەندە جۆر حەبکە و چی وتکانی بۆ نزا بۆ سۆخلەمیت بەس یۆ بیرە حەوجانی وە شتە بکەن یۆ پاقژە یۆ خوش عەزگە مرۆڤ دێرە سەری خوش.